صلوا علیہ وآلہ۔ کیا بولے، بولے سبحان اللہ۔ صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ ہو دیاں ضرباں لائی جا، جیویں مندے یار منائی جا۔ او تینوں وی میں کم دی ڳل آکھاں، سوہݨے تے درود پہنچائی جا۔ صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ واہ، واہ، واہ۔ رہبر شریعت حضور قبلہ پیر سید شہباز الدین شہنشاہ، آستانہ عالیہ، سجادہ نشین دربار عالیہ پیر مبارک علی شاہ صاحب، وہ بھی تشریف فرما ہیں، کیونکہ اتنے آل رسول اسٹیج کی زینت ہیں، تو میرا یہ دل چاہا کہ میں یہ کلام شروع کروں۔ آپ بولیں سبحان اللہ، مل کے بولیں سبحان اللہ۔ اور میں تھا کیا، مجھے کیا بنا دیا، میں تھا کیا، میں تھا کیا، میں تھا کیا، مجھے کیا کہ اوگݨ ہار نکما بے سمجھ ساں میں، بختاں عقل نوں جیندا سی مار چھڈیا۔ میں مسکین ساں کسے قبولیا نا، جدوں مینوں میرے ہر ہک یار چھڈیا۔ پھر بوہا سائیاں دا مل کے ٻہہ ڳیا میں، جدوں ہر ہک مینوں دھتکار چھڈیا۔ سڄݨ صدقے حضور دی آل توں میں، ہکو نظر ماری پھڑ کے تار چھڈیا۔ او بھلا۔ واہ، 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 واہ۔ حضور دی آل توں میں، سڄݨ صدقے حضور دی آل توں میں، ہکو نظر ماری پھڑ کے تار چھڈیا۔ او بھلا حضور کی آل دا، او بھلا حضور کہ بیگم یہی تو پانچ ہیں مقصود کائنات۔ خیر النساء حسین و حسن، مصطفیٰ علی ہو بھلا، حضور کی آل کا ہو بھلا۔ آصف بھائی، جی۔ خلیفہ آغا صاحب اور قبلہ پیر صاحب، آبد بھائی، افضل بھائی، شعر بہت پیارا ہے۔ جناب الحاج محمد علی سجن مرحوم، آپ کیا فرما رہے ہیں، سنیے کہ ایویں مست الست نی ذات میری۔ ذرا بولو، بولو سبحان اللہ۔ اے خمار سارا کسے اکھ دا اے، سڑیا ہاڑ ساں میں تاں کی برسݨا سی۔ اے اثر سارا سوݨ دے پکدا اے۔ او میں ساقی تے کجھ نہیں کول میرے، مینوں پتہ وی مول نہ ککھ دا اے۔ شہنشاہ او زہرا دا لال سڄݨ، پردے میرے مسکین دے رکھدا اے۔ او بھلا حضور دی آل کا ہو بھلا۔ حضور دی آل کا ہو بھلا۔ آل سے اگر وفا کرو گے تو دنیا تم سے وفا کرے گی۔ مناؤ گے اگر شبیر کا غم تو سیدہ فاطمہ زہرا دعا کرے گی۔ آئے علی کے در پر چھوڑ کے یہ جھوٹے رہبر، امام اگر ابو تراب ہوگا تو قبر کی مٹی حیا کرے گی۔ آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نور تیرا، ذرا مل کے ٻولو سبحان اللہ۔ جو آستاں سے تیرے لوگ لگائے بیٹھے ہیں، جو آستاں سے تیرے لوگ لگائے بیٹھے ہیں، خدا گواہ ہے وہ دنیا میں چھائے بیٹھے ہیں، جو آستاں سے تیرے لوگ لگائے بیٹھے ہیں، جو آستاں سے تیرے لوگ لگائے بیٹھے ہیں، خدا گواہ ہے وہ دنیا میں چھائے بیٹھے ہیں، جو آستاں سے تیرے لوگ۔ اور ایک ہم ہیں جو اپنوں کا دل نہ جیت سکے، اور ایک ہم ہیں جو تاجدار کولہ فرما رہے ہیں، ہزار اہل نظر دل لٹائے بیٹھے ہیں۔ ٻولو، ٻولو، سبحان اللہ۔ ہزار اہل نظر دل لٹائے بیٹھے ہیں، ہزار اہل نظر دل لٹائے بیٹھے ہیں۔ وہ آج بزم محشر اٹھائے بیٹھے ہیں۔ اللہ۔ حضرت خواجہ فرید پاک سرائیکی کے بادشاہ ہیں۔ آپ کیا فرماتے ہیں، سنیے۔ ماشاءاللہ۔ ذرا بولو سبحان اللہ۔ کاں کاف کالیاں کھول کن ݙساساں۔ ایݙوں وقت نماز نوں یار آ ڳئے، ایݙوں بانگ امام اذان ݙتی، ہݨ پاک ولا دلدار آ ڳئے۔ ہک ٻئے کوں فرض عظیم ݙوہیں، او میݙی سوچ پاݨی تارے آ ڳئے۔ نہ شاد نماز ولا پڑھسوں، اتھوں ادب کروں سرکار آ ڳئے۔ اتھوں ادب کروں سرکار آ ڳئے۔ متاں مل پووے کہیں کھیل دے وچ۔ او ایہو خیال جو آئے ودے پندے ہاں، کدی ایں در تے، کدی اوں در تے، در در کھڑکائے ودے پندے ہاں۔ مینوں وچ قدماں رکھ وے، مینوں وچ قدماں دے رکھ وے۔ سائیاں تیتھوں جے مکھ موڑاں، مرشد تیتھوں جے مکھ موڑاں، تیتھوں نسبت جے کر توڑاں، پھر بچدا مول نہ ککھ وے، پھر بچدا مول نہ ککھ وے۔ مینوں وچ قدماں دے رکھ وے، مینوں وچ قدماں دے رکھ وے۔ نہ نہ کر بندڑی نوں وکھ وے، مینوں وچ قدماں دے رکھ وے، مینوں وچ قدماں دے رکھ وے۔ سامعین عزیز محتشم، ثنا خوان مصطفیٰ، واصف سرکار مدینہ جناب محمد آصف علی ہاشمی قادری صاحب، بڑے ہی حسین انداز میں کوٹ کے گھوٹ کا لکھا ہوا کلام آپ حضرات کی سماعتوں کی نذر۔